History maker Balochi. دروت و درہبات، شرپدیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے تو وش و دراہ سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپداں، شما زانت کہ ما وتی وتی بلوچی لبزانک ءِ سرا یک نگاہے کہ شانک دئیں، ما گندیں کہ مئے لبزانک ءِ تہا انچیں انچیں ناماں کہ آہاں ایوکا آزمانک نبشتہ نہ کتا، ایوکا گدار نبشتہ نہ کتا، آہاں ایوکا شاعری نبشتہ نہ کتا، بلکہ لبزانک ءِ ہمینچو کہ تک استاں، ہمینچو کہ پڑ استاں، آ پڑانی سرا آہاں کار کتا۔ ورنا پدا نہ، مئے کرا مخلوق اشتاپ نا۔ جی، جی۔ نہ جیڑا کہ اے پیریں مردے گپا چے وجہ کنگا ہیں۔ اشی پشت وجہ ریزن چی ہیں؟ دنیا بلائیں بلائیں دانشورانی گوشگ ہمشیں کہ مستقبل شاعری نثری نظم ہیں۔ گڑا ما پرچہ وترا پشت بگیجیں؟ دائرہ۔ آئی ءَ چہ تو درکپت نہ کنے۔ اے ترا وسیع پڑے داں۔ چہ کینوس مزن۔ شاہگان ہیں۔ تو اے مرچی ضرورت ہے، اے پیلا کا۔ منی قوم انچو مسائل و جیڑانی آماچ ہیں۔ منی خیال منی کشگور قوم انچو نہیں۔ چنچو پختہ شاعری گڑا منی زگریں۔ تو ظاہر ہے کہ یک روچے سالے 100 سالہ و جوڑ نہ بیتا نہیں۔ اشیا یک پروسیس پشتا ہستیں۔ یس، یس۔ اگا مہ بیتا، اے جاگہ، اے مقام سر نہ بوتگا نا۔ نی آ گاراں۔ انچو سرسری، بلکہ سرسری وانگ بچا وانگے نہیں۔ ہاں۔ وانگ وتی آداباں۔ وتی پدا سائنسی طریقہ ہیں۔ تو آئی چی ماخذ چی کنے؟ وہ چون کت کنے؟ واہ۔ اصل چیز۔ مرچی گوں ما ہم نیاد انت واجہ گنی پہوال۔ بیایت گنی پہوال ءِ دوریں گپتاراں گوش داریں، آئی ءَ گوں گپ و تران کنیں، آئی ءِ ہیال لیکہاں چاریں، چے گوشی۔ میکر بلوچی۔